ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غازى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل، 7-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، يېقىندىن بېرى سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلىرىمىزدە جۇڭگو كومپارتىيەسى جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا بىرەر ۋەقە تېرىمدۇ ياكى تەيۋەن بوغۇزىدا بىرەر ۋەقە پەيدا قىلامدۇ؟ ۋە ياكى ئۆزىنىڭ ئىچكى ئۆزگىرىشى، يەنى جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمىدا بىرەر قېتىم ئۆزگىرىش بولامدۇ؟ دېگەن مۇشۇنداق لېكسىيەلەر ياكى ئاشۇنداق پاكىتلارنى ۋە ياكى ئاشۇنداق پەرەز قىياسلارنى دەۋر قىلغان ھالدا سىلەرگە سۆزلەپ كەلدۇق. بۈگۈن قىسقا خەۋەرلەرنىڭ ئىچىدە بىر ماۋزۇدا شۇنداق دېيىلىپتۇ. جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن بىلەن فىلىپپىن، فىلىپپىن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا دەپ ئاتىلىدىغان خۇاڭيەنداۋ، بۇنى فىلىپپىن تىلىدا چىچىداۋ دەيدىكەن، خىتاي تىلىدا خۇاڭيەنداۋ، يەنى خۇاڭيەن ئارىلى دەيدىكەن. شۇ يەردە توختىتىپ قويۇلغان بىر بۇزۇلغان پاراخوت ياكى ياكور تاشلىغان دەيلى، ياكور تاشلىغان پاراخوت بۇ فىلىپپىن تەرەپتىن ئاللىقاچان شۇ يەرگە توختىتىپ قويۇلۇپ، ھەم پاراخوت بۇزۇلغان پاراخوت دېيىلگەن. ھەم بۇ جەنۇبىي جۇڭگو دېڭىزى بىلەن فىلىپپىن دۆلەت چېگراسى، دېڭىز چېگراسى دەپ ئايرىپ قويۇلغان ئىدى، ۋەتەنداش. يا ئايرىپ قويۇلغان ئىكەن. ئەمدى قارايمىزكى، 2016-يىلىدا گاگا خەلقئارا ھېكىملەر سوتى جۇڭگو تەرەپنىڭ دېڭىزدا توققۇز بۆلەك رايون ئايرىۋالغانلىقى ۋە سىزىق سىزىۋالغانلىقى ۋە لەيلىمە چېگرا پەيدا قىلغانلىقى توغرىسىدا قارار چىقىرىپ، بۇ قانۇنسىز دېگەن ئىدى، ۋەتەنداش. شۇ قارار بويىچە بۇ شۇ قارارنى ماقۇللىغان گائاگا ھېكىملەر سوتىنىڭ قارارىنىڭ 10 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئامېرىكا باشچىلىقىدا 10 دۆلەت بۇنى، بۇ باياناتنى ياكى گائاگا سوتىنىڭ قارارىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ، ئىپادە بىلدۈردى. مۇشۇ تۈنۈگۈنلەردە ئۇنى سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەندىشىم. باشتا ئېيتقاندەك، بىر قىسقا خەۋەرگە قويۇلغان ماۋزۇدا ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئاشكارىدىن ئاشكارا جاكارلاپ، دېڭىز ساقچىلىرىنى ئەۋەتەمدۇ ياكى دېڭىز قۇرۇلۇش ئارمىيەسى يا دېڭىز ئارمىيەسى ئەۋەتەمدۇ، ھېلىقى فىلىپپىن خۇاڭيەنداۋ، خۇاڭيەن ئارىلى، چىچى ئارىلى ئەتراپىدا توختىتىلغان پاراخوتنى سۆرەپ كەتمەكچى بولغانلىقىنى ئېلان قىلدى جۇڭگو تەرەپ، ۋەتەنداش. جۇڭگو تەرەپ شۇنداق ئېلان قىلدى. ئەمدى بۇنىڭ ئەمەلىيىتى قانداق؟ ئەتە باشلامدۇ، ئۆگۈن باشلامدۇ؟ چىچى ئارىلىدىن فىلىپپىنچە، خۇاڭيەنداۋ، خۇاڭيەن ئارىلىدىن خىتايچە ئاتالغان مۇشۇ ئارالدا توختىتىپ قويۇلغان پاراخوتنى ياكى بۇزۇلۇپ ياكور تاشلىغان پاراخوتنى جۇڭگو تەرەپ ئېلىپ كەتمەكچى. بۇنىڭغا تۈنۈگۈن فىلىپپىن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ سەپسەتە دەپ رەددىيە بەرگەنلىكىنى ئاڭلىغان ئىدۇق. بۈگۈن ھەم شۇ تەكرارلاندى، جۇڭگو مۇشۇ پاراخوتنى ئېلىپ كېتىدۇ دەپ. ئەمدى بۇ ۋەزىيەتكە قانداق تەسىر كۆرسىتىدۇ، بۇ بىر ئىش. ۋەزىيەتنىڭ بىر تەرىپى. ۋەزىيەتنىڭ يەنە بىر تەرىپى، ھازىرغىچە مەتبۇئاتقا چىقتىيۇ، سىلەر بىلەن بىز يۈز كۆرۈشەلمىدۇق، ھازىرغىچە ئۇنى تەييارلىيالمىدۇق. مەسىلەن، نۆۋەتتە ياپونىيە بىلەن جەنۇبىي كورېيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت قايسى دەرىجىگە يەتتى؟ بۇنىڭدىن بۇرۇن سىلەرگە ئېيتايلى، كورېيەدە سايلانغان بۈگۈنكى لى زەيمىندىن ئاۋۋالقى، لى زەيمىن نېمە؟ لى مىڭزەيمىن، لى زەيمىن بار. ھازىرقى پىرېزىدېنتتىن ئاۋۋالقى پىرېزىدېنت نېمە خاتا قىلدى؟ شۇ باھانىنى قىلىپ، ئۇ ئادەمنى، ئۇ پىرېزىدېنتنى تەختتىن چۈشۈردى. ھەتتا ئۇنىڭغا لى زەيمىڭ، ھە، پىرېزىدېنت، ھازىرقى پىرېزىدېنت لى زەيمىڭ تەختتىن چۈشۈردى، ھەتتا ئۇنىڭغا ئۆلۈم جازاسى بەرمەكچى بولدى، ۋەتەنداش. شۇ ئارىلىقتا كۆتۈرۈلگەن نامايىشلار، ئارىلاشقان نامايىشلار، ئۆزئارا ئارىلاشقان سىياسىي كۈچلەر، ئۆزئارا ئارىلاشقان نامايىشلار، شۇنىڭ قاتارىدا 90 نەچچە نەپەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ جاسۇسلىرى كورېيە ئىشىغا ئارىلاشقانلىقىنى سىلەرگە ئارىلىقتا بىر يىل بۇرۇنمۇ، 2 يىل بۇرۇن شۇنداق دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ئەمدى يېقىندا كورېيەنىڭ شۇ ئۆلۈم جازاسى بەرمەكچى بولغان پىرېزىدېنتىنى، سابىق پىرېزىدېنتىنى گۇناھسىز دەپ كورېيە پارلامېنتى ئېلان قىلدى، ۋەتەندىشىم. بۇنىڭ بىلەن ئۇ گۇناھسىز دەپ چىقتى. لى زېمىڭ ئۇنىڭ گۇناھ ئاتالماي بۇ تەرىپىنى قۇرايلى، جۇڭگو كومپارتىيەسىگە بىر زەربە بېرىلدى دەيلى. ھەم شۇ ھال تۇرسۇن، ئەمدى ياپونىيە بىلەن كورېيەنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە كېلەيلى، ۋەتەنداش. دۆلەتتىن ھالقىپ دىپلوماتىيە دەرىجىسىگە، دىپلوماتىيە دائىرىسىدىن ھالقىپ مەھەللىۋى ئۆزئارا زىيارەت قىلىش دەرىجىسىگە، يەنى كورېيەنىڭ پىرېزىدېنتى لى زەيمىڭ ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچىنىڭ تۇغۇلغان يۇرتى، كەنتى، يېزىسىغىچە زىيارەتكە باردى. شۇنداقلا ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى بۈگۈنكى كورېيە پىرېزىدېنتى لى زەيمىڭنىڭ ئائىلىسى ياكى تۇغۇلغان يۇرتى، يېزا، قىشلاقلىرىغىچە زىيارەت قىلدى. دېمەك، ياپونىيە بىلەن كورېيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئۆتكەندىكى تارىخنى تەكرارلايدىغان ياكى دۈشمەنلىكنى تەكرارلايدىغان، دۈشمەنلىكنى دىپلوماتىيە ساھەسىگە ئېلىپ كىرىپ، بىر-بىرىگە مۇئامىلە قىلىدىغان ئىش تامام تۈگىدى. بىز بۇنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ جەنۇبىي كورېيە سىياسىتىدىكى مەغلۇبىيىتى دەپ ئاتايمىز، ۋەتەنداش. بىز بۇنى جۇڭگو كومپارتىيەسىگە تەھدىت ئەمدى بوسۇغىسىغا كەلدى. بۈگۈن جەنۇبىي كورېيە بىلەن ياپونىيە ئاپاق-چاپاق بولدى، ئۇيغۇر تىلىدا. ئاپاق-چاپاق بولدى، كورېيە تامامەن ياپونىيە تەرەپكە ئۆتتى، خىتاي تەرەپ قېلىپ قالدى، ۋەتەنداش. شۇنداق ئارىلىقتا ھازىر خىتاينىڭ سىياسىي بيۇرونىڭ يەنە بىر نەپەر دائىمىي ئەزاسى ۋاڭ خونىڭ بۈگۈنلەردىن چاۋشيەنگە زىيارەتكە كېلىدۇ. ئارىلىقتا رەئىس شى جىنپىڭ ئۆزى چاۋشيەنگە زىيارەتكە كەلدى. ئۇنىڭغا جاۋابەن چاۋشيەننىڭ ۋەزىرى جۇڭگونى، بېيجىڭنى زىيارەت قىلدى. بۇ ئالدىراشچىلىق شەرقىي شىمالىي ئاسىيا ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ جۇڭگو چاۋشيەن مۇناسىۋىتى، بۇنى قويۇپ تۇرايلى. لېكىن كورېيە ئاللىقاچان ياپونىيەنىڭ بېقىنىغا كىرىپ كەتتى. ياپونىيە بىلەن بىر سەپكە، بىر ئېغىزدا گەپ قالدى. كورېيە ياپونىيەنىڭ ئاپتونوم رايونى دېمىدى، شۇ دەرىجىگە يەتتى ۋاقىت. بۇ ماقالە يېتىپ كەلگەن ئىدى. مەن سىلەرگە تەرجىمە قىلىپ يەتكۈزەلمىدىم. سەۋەبى بەك ئۇزۇن ماقالە ئىكەن، كۈچۈم يەتمىدى، ۋەتەنداش، راستىنى ئېيتسام. ھەممىنى تەرجىمە قىلىپ يەتكۈزەي، قىسقىراق يەتكۈزەي دېسەم، يەنە بولمىدى. بۈگۈن شۇ قىسقىچە مەزمۇننى سىلەرگە سۆزلەپ بەردىم. سىز بۇنى ئەمدى شەرقىي شىمالىي ئاسىيادىكى ۋەزىيەت ئۆزگىرىشى، شەرقىي شىمالىي ئاسىيادىكى دۆلەتلەر مۇناسىۋىتىنىڭ قايتىدىن كۈن تەرتىپىگە كېلىشى، بۇ ئەھۋالدا شەرقىي شىمالىي ئاسىيادا قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن يەنە بىر يېتىپ كەلگەن بىر پارچە ماۋزۇ، قىسقا خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، شى جىنپىڭ ئاللىبۇرۇن ياپونىيە بىلەن تەيۋەننىڭ بىر گەۋدە ئىكەنلىكىنى بىلگەن ئىدى. دېمەك، شى جىنپىڭ، جۇڭگو كومپارتىيەسى بۇنى بىلىپ تۇرۇپتۇ. كورېيە ئۇ ياقتىن كەتتى دەيلى. بۈگۈن تەيۋەن بىلەن ياپونىيە بىر گەۋدە بولدى دەيلى. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى ۋەزىيىتى، شۇنداقلا تەيۋەن بوغۇزىدىكى ۋەزىيىتى خۇددى تەيۋەن بوغۇزىنىڭ ياكى تەيۋەن بوغۇزى دەپ ئاتالغان مۇشۇ دېڭىز ساھىلىنىڭ سۇلىرىغا چىلاشقاندەك بولۇپ قالدى، ۋەتەنداش. بۇنداق ۋاقىتتا جۇڭگودا ئىككى يول، ئەگەر ئۇنىڭدا جۈرئەت بولسا، تەۋەككەلچىلىك قىلىپ خەلقئارا جەمئىيەتكە ۋەقە سادىر قىلىپ بېرىدۇ. ھازىرقى گەپ، تۈنۈگۈن بىز نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام دۆلەت مەجلىسى، ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون مولنېر ئەپەندى 2027-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىش ئۈچۈن شى جىنپىڭ ئارمىيەنىڭ تەييارلىق قىلىشىغا بۇيرۇق چۈشۈردى دېدۇق. بىز بۇنى تۈنۈگۈن سىلەرگە ھۆكۈم دېدۇق، ۋەتەنداش. چۈنكى پاكىت شۇ، شى جىنپىڭ شۇنداق قىلدى، بۇ پاكىت. شى جىنپىڭ شۇنداق قىلماقچى، بۇ پاكىت. شۇ پاكىتقا ئاساسلىنىپ، ئاۋام پالاتا جۇڭگو كومىتېتى رەئىسى جون موللىنېر يۇقىرىقىدەك قارارنى چىقاردى، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەت ئەمدى فىلىپپىن، تەيۋەن بوغۇزى، كورېيە ئېغىزغا ئېلىنمىدى. بۇ ئېغىزغا چىقمىدى. كورېيە ياكى شەرقىي شىمالىي ئاسىيا بىلەن ھازىر تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى بىر گەۋدىلىشىپ كەتتى، گىرەلىشىپ كەتتى. جۇڭگو تەرەپكە ھەربىي بېسىم، جۇڭگو تەرەپكە دىپلوماتىيە بېسىمى، جۇڭگو تەرەپكە رايون خاراكتېرلىك گېئوپولىتىكىلىق بېسىم، جۇڭگو كومپارتىيەسىگە يىراقنى قويۇپ تۇرۇڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى مەيەردە تېخى. جۇڭگو كومپارتىيەسىگە ياپونىيە، كورېيە تەرەپتىن كېلىۋاتقان، قوشۇمچە ھىندىستان، ياپونىيە مۇناسىۋىتى تەرەپتىن كېلىۋاتقان مۇشۇ ۋەزىيەتتە ئالسىڭىز، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ياپونىيە دىپلوماتىيەسىنىڭ تۆمۈر ئامبۇرنىڭ ئىچىگە كىرىپ قالدى، ۋەتەنداش. پەقەت ئاسىيادىن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرى ياپونىيەنىڭ قورشاۋى، ئامبۇر شەكىللىك قورشاۋىنىڭ ئىچىگە كىرىپ قالدى. شۇڭا بۈگۈنكى ۋەزىيەتلەر ئاشۇنىڭغا مۇناسىۋەتلىك دەۋر قىلغان ھالدا، ئانىڭدىن كېيىن ئىران مەسىلىسىدە ئەڭ بۈيۈك بىر گەپ ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ ھورمۇزا بوغۇزىنى ئۆتكۈزۈپ ئالغانلىقىنى ئېلان قىلدى. ھورمۇزا بوغۇزىنى ئۆتكۈزۈپ ئالغانلىقىنى ئېلان قىلدى. ھەتتا تەيۋەنلىك ياكى جۇڭگوپەرەس، خىتايپەرەس، كوممۇنىستپەرەس تەيۋەنلىكلەر ماۋزۇ قويۇپ، پىرېزىدېنت دونالد ترامپنى لۈكچەك دەپ ھاقارەتلىدى. لۈكچەك ھازىر ھورمۇز بوغۇزىنى كونترول قىلدى دەپ ھاقارەتلىدى. TVBS، تەيۋەننىڭ TVBS تېلېۋىزىيەسى پىرېزىدېنت دونالد ترامپنى شۇنداق ھاقارەت چىدىمىدى. ھازىر بۇ ياقتا جۇڭگو، ئۇ كومپارتىيە بۇ ياقتا تۇرسا، ھەتتا تەيۋەنمۇ چىدىمايۋاتقان گەپ بۇ ئىشلارغا، ۋەتەنداش. فورموزا بوغۇزىنى كونترول قىلدى، ئۆتكۈزۈپ ئالدى. شۇنىڭ قاراڭ، ۋەتەنداش. ئۈچ قېتىم، تۆت قېتىم، ھەتتا بەش قېتىم سۆھبەت، سۆھبەت، ئۇرۇش توختىتىش، ئۇرۇش توختىتىش، كېلىشىم ئىمزالايمىز، ئىمزالايمىز. مۇشۇنىڭ ھەممىسى ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپ تەييارلىق قىلدى ۋە شۇ بويىچە ئىشلىدى. ئۆزىنىڭ ۋەكىللىرىنى جەنۋەگە ئەۋەتتى. ئۆزىنىڭ ۋەكىللىرىنى پاكىستانغا ئەۋەتتى، سۆھبەت ۋەكىللىرىنى. ئۆزىنىڭ ۋەكىللىرىنى قاتارغا ئەۋەتتى، سۆھبەت ۋەكىللىرىنى. ھەممىنى قىلدى. لېكىن بۇ سۆھبەتنىڭ ھەممىسى ئىراننىڭ يېنىۋېلىشى بىلەن ھەممىسى توختاپ قالدى، ۋەتەندە. شۇنداق پەيتتە بۈگۈن ئەمدى ئامېرىكا ئارمىيەسى ئۈچ قېتىم، مۇشۇ ئۈچ كۈن ئىچىدە ئىرانغا ئۈچ قېتىم، ھەتتا 300 نىشان، ھەربىي نىشان، ئىقتىسادىي نىشان، ئاساسىي قۇرۇلۇش نىشانى، 300 نىشاننى بومباردىمان قىلدى ئامېرىكا قوشما شتاتلىرى، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى بومباردىمان قىلدى. بۇ ئەمدى ئىران ئوتتۇرا شەرقتىكى ۋەزىيەتنىڭ تەرەققىياتى، ۋەتەندىشىم. چوڭ بولغاندا كېسەل تۇرار، ۋەتەنداش. بۇرنۇم قىچىۋاتىدۇ، كەچۈرۈڭلار. ئەمدىلىكتە سىلەرگە باشلايلى بۇ لېكسىيەنى. ئاۋۋال خىتاينىڭ ئۆزىنىڭ ئىچىدىن باشلىۋېتەيلى، بۇنىڭ داۋامى شۇنداق بولامدۇ يا؟ ئىككىنچى، ئىككىنچى. مۇنداق باشلايمىز، خىتاينىڭ ئۆزىنىڭ ئىچىدىن. ماۋزۇ ۋەتەنداش، ما شىڭرۇي. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ سابىق گۇبېرناتورى. بۇنىڭدا بىر جۈملە، بىر ئابزاس سۆز بار. شۇ سۆز ئۈچۈن مەن بۇنى سىلەرگە خەۋەر قىلىپ ئېلىپ كەلدىم، ۋەتەنداش. ما شىڭرۇي دومىلاپ چۈشتى. ئالاقىدار تەرەپلەر ئۇقتۇرۇش قىلىپ، ئائىلە جەمەتلەر بويىچە چىرىكلىشىش دەپ ئاتىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭ پارتكومىنىڭ سابىق سېكرېتارى ما شىڭرۇي بۈگۈن، 7-ئاينىڭ 14-كۈنى پارتىيەدىن قوغلاپ چىقىرىلدى ۋە خىزمەتتىن ھايدالدى. كۆردىڭىزمۇ؟ تۈنۈگۈن مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ گۇبېرناتورى، ھەيۋىڭىز، ھەيۋىڭىز. ھازىر بۇ توغرىدا كىم جازالاۋاتىدۇ بۇلارنى؟ كىم جازالاۋاتىدۇ؟ كىم بۇلارنىڭ بېشىغا مۇشۇنداق كۈنلەرنى كەلتۈرۈۋاتىدۇ، ۋەتەنداش؟ خۇدا دەڭ، ھە؟ خۇدا. 7-ئاينىڭ 14-كۈنى پارتىيەدىن قوغلاپ چىقىرىلدى ۋە خىزمەتتىن ھايدالدى. ئالاقىدار تەرەپلەر قاتتىق سۆز ئىبارىلەر بىلەن ئۇقتۇرۇش قىلدى. ھەمدە مانىڭ دىققەتلى ۋەتەنداش، ئۇرۇق تۇغقان جەمەتىنى ئۆز مەيلىگە قويۇۋېتىپ، ئۇنىڭ خىزمەت ئەمەلىدىن پايدىلىنىپ، ناھايىتى زور پايدىغا ئېرىشىپ، ئائىلە جەمەت بويىچە چىرىكلەشكەنلىكىنى بۇ قېتىم ئۇقتۇرۇش ۋە قاراردا ئالاھىدە تىلغا ئالدى. بۇنى ئەر-ئايال ئائىلە جەمەتى دەيلى، ماك ئۇنىڭ تۇغقىنى بار، پۇققىنى بار دەيلى. ئەر-ئايال ئائىلە جەمەتى ئۇرۇق تۇغقىنى بىلەن خىيانەت قىلغان ما شىڭرۇينىڭ دېلوسىدەك دېلو جۇڭگودا كۆرمەڭ، كۆرمەڭ، كۆرمەڭ ۋەتەنداش. كومپارتىيەلىك بولىدىكەن، ئۇنىڭ مەنىسى خىيانەتچى، ئوغرى دېگەن گەپ، ۋەتەنداش. خىيانەتچى، ئوغرى دېگەن گەپ. ئۇلار ھەجىبا مەركەز دەرىجىلىك بىر تەرەپ قىلىشقا ۋە ياكى مەركەز دەرىجىلىك ئۇقتۇرۇش قىلىشقا شەرتى توشمايدىكەنيۇ، ما شىڭرۇي نېمىشقا مەركەز دەرىجىلىك ئۇقتۇرۇش قىلىشقا ۋە سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا بۇنىڭ دېلوسىنى مۇھاكىمە قىلىشقا ۋە ئۇنىڭدىن كېيىن جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى ما شىڭرۇي توغرىسىدا ئۇقتۇرۇش ئېلان قىلىشقا مەجبۇر بولدى، ۋەتەنداش. بۇنىڭ ئارقا تەرىپى نېمە، ۋەتەنداش؟ ئاشكارا بولغان. مەن سىلەرگە سۆزلىگەن، ئۇنىڭدىن كېيىنكى خىيانەت 3 تىرىليونغا يەتتى، ئۇنىڭ ئەۋۋىلىدە 300 مىليارد يۈەن پۇل، كەچۈرۈڭلار، 300 مىليارد يۈەن پۇل ئاپتونوم رايون مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ مالىيەسىدىن بىۋاسىتە ئاشۇ قەغەزنى كۆتۈرگەندەك كۆتۈرۈپ ئېلىپ چىقىپ، مەلۇم بىر شىركەتكە تاپشۇرۇپ، ئۇ شىركەت ئارقىلىق شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىۋەننىڭ ھېساباتىغا كىرگۈزدى. 300 مىليارد يۈەن دەپ بىز سىلەرگە سۆزلىدۇق، ۋەتەنداش. بۈگۈنكىسى ئەمدى قانچە ئېنىقى مەلۇم ئەمەس. بىرسى 3 تىرىليون دەيدۇ، بىرسى يەنە بىر نېمە دەيدۇ، ئېنىق ئەمەس. مېنىڭ دەۋاتقىنىم، نېمىشقا ما شىڭرۇي مەركەز دەرىجىلىك سىياسىي بيۇرو يىغىنىدا مۇھاكىمە قىلىدىغان دېلو سادىر قىلالىدى؟ بىر ما شىڭرۇي. كىم ئۇ؟ يەرلىك ھاكىمىيەتنىڭ ئادىمى. ناھايىتى كەلسە مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ ئەزاسى. دەيلى. ئۇنداق ئەزالىرىدىن تالاي 25 ئەزانىڭ ئىچىدە تالاي-تالاي خىيانەتچىلەر بىرىنىڭ كەينىدىن بىرى كەتتىغۇ. دېمەك، گەپنىڭ ئۇزارى، ۋەتەنداش، ما شىڭرۇينىڭ دېلوسى فېڭ لىۋەنگە، فېڭ لىۋەننىڭ دېلوسى شى جىنپىڭغا كېلىپ تاقاشتى. دېمەك، مەركىزىي كومىتېت بۈگۈن مۇشۇنى مۇھاكىمە قىلغان بولسا، سىياسىي بيۇرو مۇھاكىمە قىلغان بولسا، شى جىنپىڭغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ ئىش شى جىنپىڭغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ شىنخۇاشې بۇ توغرىدا نېمە دەپ خەۋەر ئېلان قىلدى، ۋەتەنداش؟ خەۋەرگە ئاساسلانغاندا، جۇڭگو كومپارتىيە مەركىزىي كومىتېتى ما شىڭرۇينى پارتىيەدىن چىقىرىۋېتىش، خىزمىتىدىن ھايداشنى قارار قىلدى. مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى دۆلەتلىك نازارەت كومىتېتى ما شىڭرۇينىڭ ئىنتىزامغا ئېغىر خىلاپلىق قىلىش مەسىلىسىنى دېلو تۇرغۇزۇپ، تەكشۈرۈشنى قارار قىلدى. ئاڭلاشلارغا قارىغاندا، 6-ئاينىڭ 30-كۈنى سىياسىي بيۇرو يىغىنىدا ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىنىڭ ما شىڭرۇينىڭ مەسىلىسىنى تەكشۈرۈشنىڭ نەتىجىسى ۋە بىر تەرەپ قىلىش پىكرى ماۋزۇلۇق دوكلاتنى ئاڭلىدى ۋە ئۇ دوكلاتنى مۇھاكىمە قىلدى. بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى ۋەزىيەت. ئەمدى دەيمىز، ۋاڭ خۇنىڭ تۇيۇقسىز سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، دائىمىي ئەزاسى چاۋشيەننى زىيارەت قىلىدىغان بولدى. شى جىنپىڭ چاۋشيەننىڭ يولىدا ماڭامدۇ؟ شى جىنپىڭ ئاللىقاچان چاۋشيەندە ئېشىپ كەتكەن ئادەمغۇ ئۇ. چاۋشيەننىڭ يولىدا ماڭامدۇ؟ خىتاينىڭ قويىدىغان سوئاللىرى، ۋەتەنداش. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. رېنمىن رىباۋ 7-ئاينىڭ 10-كۈنى چاۋشيەننى ئۇچۇرۇپ، مەدھىيەلەپ ماختاپ، ئارقىدىنلا ۋاڭخۇنىڭ ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، 7-ئاينىڭ 15-كۈنىدىن 17-كۈنىگىچە چاۋشيەندە زىيارەتتە بولىدىغان بولدى. ئەمدىلىكتە ياۋروپاغا كېلەيلى، ئاسىيادىن ھالقىپ ئۆتۈپ، رۇسىيە چېگراسى ئىچىدە 60 نۇقتىدا ئېنېرگىيە مەنبەلىرى نۇقتىلىرى ھۇجۇمغا ئۇچرىدى. ئەتراپ ئوت دېڭىزىغا ئايلاندى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 13-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئۆرلەشكە باشلىدى. ئۇكرائىنا ئارمىيىسى تەرەپ يېقىندا رۇسىيە چېگراسى ئىچىدە ئىگىلەنگەن زېمىندا ئېنېرگىيە مەنبەلىرى ۋە ھەربىي ئەسلىھەلەرگە زور كۆلەملىك زىچ ۋە سىجىل ئۆلچەملىك زەربە بەردى. رۇسىيەنىڭ كۆپ جايلىرىدىكى ماي ئىسكىلاتلىرى ۋە نېفىت ئايرىش زاۋۇتلىرى ئوت دېڭىزى ئىچىدە قېلىپ، رۇسىيەنىڭ قىسمەن جايلىرىدا يېقىلغۇ يېتىشمەيدىغان بىر ھالغا كەلدى. يېقىلغۇ يېتىشمەيدىغان بىر ھالغا كەلدى. ئۇرۇش. يەنە بىر خەۋەر. ئامېرىكا ئارمىيەسى ئىران قوماندانلىق ئورگىنىنى بومباردىمان قىلدى. ئىران ئارمىيەسى ئەمەلدارلىرى، ھەربىي قوماندانلىرى ئارقا-ئارقىدا ھالاك بولدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئوتتۇرا شەرق رايونىدا يەنە زور كۆلەملىك ھەربىي توقۇنۇش پارتلىدى. ئەكس سەھنىسىدىكى خەۋەرلەردە مۇنداق كۆرسىتىلدى. ئامېرىكا ۋە ئىسرائىلىيە ئارمىيەلىرى 7-ئاينىڭ 13-كۈنى سەھەردە ئىراننىڭ يەر ئاستى قوماندانلىق پونكىتىغا ئىستراتېگىيەلىك نىشانلىرىغا تارمار قىلىش خاراكتېرلىك ئۆلچەملىك ھاۋا ھۇجۇمى قوزغىدى. بۇ خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئىران ئىنقىلابىي قوغداش قىسىملىرى يۇقىرى قاتلىمىدا يادرولۇق كۆپلىگەن ھەربىي ئەمەلدارلار ھالاك بولدى. كۆپ ئورۇندا ھالقىلىق ئەسلىھەلەر ئۇزۇل-كېسىل بىتچىت قىلىندى. بۇ بىر خەۋەر تۈگىدىما؟ ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئاققۇنلار، جۇڭگوچە ئاققۇنلار، جۇڭگودا پەسىل قۇشلىرى ھەر تەرەپتىن قوزغالدى. جۇڭگودا ئالەم ئۆزگىرىشى يۈز بېرىدۇ. جۇڭگو ئالەمى مالەم بولىدۇ. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولىدۇ. جېنى تۇمشۇقىغا كېلىپ قالدى. شاۋلىن مالىيەسى 7-ئاينىڭ 14-كۈنى 56 مىنۇت ئىلگىرى يوتۇپ. بېيجىڭ غەزەپلەندى. قىسقا خەۋەر. لېكىن يۇۋاشلىق بىلەن قوبۇل قىلىشى كېرەك. جەنۇبىي جۇڭگو توغرىسىدىكى ھەكىملەر سوتىنىڭ قارارىنى ئاغدۇرۇش ئەمدى جۇڭگو ئۈچۈن بۇ مۇمكىن ئەمەس. 14 دۆلەتنىڭ خەلقئارا ھۆكۈمنى قوبۇل قىلىشى كېرەك. يەنى 14 دۆلەت بۇ ھۆكۈمنى مەدھىيەلەيمىز، بۇ ھۆكۈمنى خاتىرىلەيمىز، قوللايمىز دېدى. مۇشۇنىڭ ئۆزى بىر ھۆكۈم، جۇڭگو ھۆكۈمىتى بۇ ھۆكۈمنى قوبۇل قىلىشى كېرەك. مايىفېڭ تور بېتى، 7-ئاينىڭ 13-كۈنى يوتۇپ. قالتىس ئىش. ۋاشىنگتوننىڭ تاقىتى تاشتى. 100 مىڭ ئامېرىكىغا يېتىپ كەلگەن جۇڭگولۇقنىڭ بېشىغا كۈن كەلدى. ئامېرىكىغا يېتىپ كەلگەن 100 مىڭ نەپەر جۇڭگولۇقنىڭ بېشىغا كۈن كەلدى. شياڭگاڭ كۆز قاراشلىرى. 7-ئاينىڭ 13-كۈنى ئەسلى بۇ ئېلان قىلىنىشتىن بۇرۇن 7 كۈنلۈك ئىكەن. ماڭا بۈگۈن ئۇچراپتۇ، سىلەرگە بۈگۈن خەۋەر قىلدىم. ئەمدى بۇ 100 مىڭ كىشى جۇڭگولۇق كۆچمەنلەر، ئۇلارنى ۋەتىنىگە قايتۇرۇشى مۇمكىن ئامېرىكا قوشما شتاتلىرى. يەنە بىر خەۋەر ئېكراندا، تەيۋەن مەسىلىسى بۆسۈش ھاسىل قىلىدىغان نۆل نۇقتىغا يېتىپ كەلدى. ئىككى خىل ئالامەتلەر كۆرسەتتىكى، جۇڭگو قول سېلىشقا تەييارلاندى. جۇڭگو تەيۋەنگە قول سېلىشقا تەييارلاندى. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللېنېر جۇڭگو 2027-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىش تەييارلىق قىلىش توغرىسىدا شى جىنپىڭ ئازادلىق ئارمىيەگە بۇيرۇق چۈشۈردى دېگەن ئىدۇق. ھازىر مەلۇم دەيدۇ. ئىككى خىل ئالامەت كۆرسەتتىكى، جۇڭگو تەيۋەنگە قول سېلىشقا تەييارلاندى. بىرلىككە كەلتۈرۈش ئاخىرقى دەقىقىلەرگە يېتىپ كەلدى. يەر شارى بوران چاپقۇنلىرى تور بېتى، 7-ئاينىڭ 13-كۈنى. يۇتۇپ ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ھورمۇز بوغۇزىنى كونترول قىلىشقا يوليورۇق چۈشۈردى. ئامېرىكا ئارمىيەسى قاتناش ھەققىنى تاپشۇرۇپ ئالىدۇ. ھورمۇز بوغۇزىدا ئۆتىدىغان پاراخوتلاردىن ئالىدىغان قاتناش ھەققىنى ئامېرىكا ئارمىيەسى تاپشۇرۇپ ئالىدۇ. سېناتور گرېخەمنىڭ ۋاپاتى. سىرلىق كىشىلەر زەھەر بىلەن زەھەرلەنگەن دېيىشمەكتە. پىرېزىدېنت دونالد ترامپ گرېخەمنىڭ سىڭلىسىنى ئۇنىڭ ئورنىغا سېناتورلۇققا تەيىنلىدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 7-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جەنۇبىي دېڭىزدا تەگلىك ئاشكارىلاندى. جۇڭگو نېمىشقا كانىدەك چاپلىشىپ ئالىدۇ؟ خەلقئارادا تېز خەۋەر، 7-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ يېتىپ كەلدى. قامال قىلىش، بومباردىمان قىلىش، ئىراننىڭ 300 نىشانىغا زەربە بېرىلدى. قامال قىلىش قايتا باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ دۆلەت مەجلىسىگە ئۇرۇش قىلىمىز دەپ ئۇقتۇرۇش قىلدى. رۇسىيە، سەئۇدى ئەرەبىيە ئارىلىشىپ كىردى. رۇسىيە، سەئۇدى ئەرەبىيە ئوتتۇرا شەرق مەسىلىسىگە قانداق ئارىلاشتى، كونكرېت گەپ يوق، لېكىن ماۋزۇغا مۇشۇنداق قويۇلۇپ تۇرۇپتۇ. ئوتتۇرا شەرققە بوران چاپقۇن يېتىپ كېلەمدۇ؟ جېڭ يۈەن لېكسىيەلىرى، 7-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇپ. جۇڭگو ياپونىيە چۈۋىداۋ ئارىلى ئۈچۈن دوئېلغا چىقىدىغاندەك. جۇڭتيەن تىۋى تەيۋەن، 7-ئاينىڭ 13-كۈنى، يۇتۇپ. بۇ چىۋىداۋ دېگەننى مەن بىلمىدىم. ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئارالكەن. مۇشۇ ئارال ئۈچۈن ھازىر ياپونىيە بىلەن جۇڭگو بىر-بىرىگە دېۋەيلەشتى دەيدۇ. ئەمدى يەنە بىر خەۋەر. جۇڭگو ئازادلىق ئارمىيە توختىتىپ قويۇلغان كېمىنى سۆرەپ كېتىش مەسىلىسى ھازىر چېگراغا قىستاپ كەلدى. رېن ئەيچاۋ سىرلىق سىگنال فىلىپپىننى چوچۇتتى. جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا توختاپ قالغان بۇزۇلغان پاراخوت ۋەقەسى ئەڭ ئاخىرقى دەقىقىلەرگە يېتىپ كەلدى. يەر شارىغا نەزەر تور بېتى، 7-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇپ. نېمە دېدۇق؟ توختاپ قالغان پاراخوتنى جۇڭگو سۆرەپ كېتىدىغانلىقىنى ئېلان قىلدى. فىلىپپىن ئۆز نۆۋىتىدە شۇنداق قارشىلىق قىلدى. شۇ ۋەزىيەتكە نىسبەتەن قىسقا خەۋەر، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگونىڭ نېمە دېمەكچى بولغانلىقىنى خوڭكوڭ سۆزلەپ بەردى. شېنيى ئاۋۋال قورال ئىشلىتىش، ئاندىن تىنچلىق، ئۇنىڭدىن كېيىن بىرلىككە كەلتۈرۈش. يېڭى زېلاندىيە خىتاي تېلېقانال تور بېتى، 7-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇپ. ئېكراندا ما شىڭرۇينى ئۇقتۇرۇش قىلىش، شى جىنپىڭ جەمەتىگە دارىتمىلاش. ئەسلى ماۋزۇ، جىددىي خەۋەر. باشتا قانداق دارىتمىلىغانلىقىنى سىلەرگە سۆزلەپ بولدۇق. جىددىي خەۋەر. خو چۈنخۇا 9-ئايدا ئامېرىكىغا زىيارەتكە كېلىدۇ. ئاخىرى رەسمىي ئاشكارىلاندى. ما شىڭرۇي دومىلاپ چۈشتى، دېگەن ئۇقتۇرۇشتا شى جىنپىڭ جەمەتىگە دارىتمىلاندى ياكى ئۇقتۇرۇش قىلىندى. لاۋرېنس، 7-ئاينىڭ 14-كۈنىدۇر. ھازىر شى جىنپىڭ دومىلاپ چۈشىدۇ دەيلى ياكى تۇرۇپ تۇرىدۇ دەيلى، ئۇنىمۇ قويۇپ تۇرايلى. ھازىر لاۋرېنسنىڭ گېپىدە بىر گەپ ئوتتۇرىغا چىقتى. 9-ئايدا خۇ چۇڭخۇا، ھازىر ئىزباسارلىق ئارىلىق سىلەرگە سۆزلەپ كەلدۇققۇ، شۇ كىشى ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ دەيدۇ. ئەگەر خۇ چۇڭخۇا ۋاشىنگتوننى زىيارەت قىلسا، قارشى ئالىمىز، ۋەتەنداش. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى شۇنداق ئىشنى ئورۇنلاشتۇرغان ياكى شۇنداق ئىش بولسا، ئامېرىكا قوبۇل قىلىدىكەن بۇ كىشىنى، سىز، بىز ھەم قارشى ئالىمىز، ۋەتەنداش. شۇڭا شۇ تەرىقىدە شۇنداق ئىككى جۈملە گەپ قىلايلى. ئەينى چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان 79-يىلى 1-ئاينىڭ 1-كۈنىدىن كېيىن 80-يىلى جۇڭگودا خۇياباڭ ئوتتۇرىغا چىققان. بۈگۈن 45 يىلچە ۋاقىت ئۆتتى، ۋەتەنداش. ئەمدى ئىككىنچى خۇياباڭ بەلكى بىزنىڭ تەسەۋۋۇرىمىزدۇ، بەلكى بىزنىڭ فانتاستىك خىيالىمىزدۇ، بەلكى زاماننىڭ، جاھاننىڭ ئورۇنلاشتۇرۇشىدۇ، بەلكى خەلقئارا بېسىمنىڭ ئەڭ ئاخىرقى نەتىجىسىدۇر، بەلكى كۆزىتىپ تۇرۇۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ غەلىبىسىدۇر. شۇنداق دەيمىز. ئەگەر خۇ چۇڭخۇا ۋاشىنگتونغا زىيارەت كەلسە، مەن ئويلايمەن ۋە شۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىمەن، ئىككىنچى خۇياباڭ جۇڭگودا جۇڭنەنخەيگە كىرىدۇ، ۋەزىپىگە ئولتۇرىدۇ، جۇڭگودا سىياسىي ئىسلاھات باشلىنىدۇ. شۇنداق دېسەك بولامدۇ يا قانداق، ۋەتەنداش؟ دېمەك، بۇ كىشى ئامېرىكىغا كېلىدۇ. خۇ چۇڭخۇا 9-ئايدا دېدى لاۋرېنس. مانا مۇشۇ يەردە دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ ھورمۇز بوغۇزىنى ئۆتكۈزۈپ ئېلىشقا بۇيرۇق چۈشۈردى. ئىككى قېتىم بولۇپ كەتتى مۇشۇ خەۋەر. ئۈچ قېتىم بولۇپ كەتسۇن مەيلى، ۋەتەنداش. ھورمۇز بوغۇزىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئۆتكۈزۈپ ئېلىشقا بۇيرۇق چۈشۈردى. پاناما قانالىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بىر تەرەپ قىلىپ بولدى، ئامېرىكا تەرەپكە ئەكېلىپ بولدى. ۋېنېزۇېلا سىياسىي ھاكىمىيىتىنى پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكىغا ئەكېلىپ بولدى. كۇبا سىياسىي ھاكىمىيىتى ھازىر تەۋرىنىش ئىچىدە، تەۋرىنىش ئىچىدە، ئەتە-ئۆگۈن ئۆزگىرىش بولىدۇ. بۈگۈن ھورمۇز بوغۇزى ئامېرىكىغا قايتىپ كەلدى. ئامېرىكا ئۆتكۈزۈپ ئالدى. بۇنىڭ دەلىلى نېمە، پاكىتلىرى نېمە؟ ئالدىڭىزدىكى جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، ۋەتەنداش، سۆزلەپ كەلدۇق. ئەمدى يەنە سۆزلەيمىز. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ يېقىندىن بېرى كۈچ بىلەن تىنچلىقنى قولغا كەلتۈرۈش سىياسىتىنىڭ ئوتتۇرا شەرقتىكى، لاتىن ئامېرىكىسىدىكى، ئاسىيادىكى، ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى غەلىبىسى، غەلىبىسى، ۋەتەنداش. ماقۇلما؟ ماقۇل. قاتناش پۇلىنى ئامېرىكا يىغىپ ئالىدۇ. ھورمۇز بوغۇزى قاتناش پۇلىنى ئامېرىكا يىغىپ ئالىدۇ. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيىسى، 7-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ. ئىران ئومۇميۈزلۈك قامال قىلىندى. ئامېرىكىنىڭ زور بىر قىسىم ئارمىيەسى ئوتتۇرا شەرققە ئورۇنلاشتۇرۇلدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى 2 مىنۇت ئىلگىرى، 7-ئاينىڭ 14-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. چارچاپ كەتتىم، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ئېكراندا. ياپونىيە جۇڭگو توقۇنۇشى ئۆرلەشكە باشلىدى. جۇڭگو جەنۇبىي جۇڭگو دېڭىزى فىلىپپىن ساياھەتچىلىرىگە ئاگاھلاندۇرۇش بەردى. جۇڭگو بىرىنچى پاي ئوقنى ئاتتى. ئاۋۋال لېشەن تېغىدىكى رادارغا، فىلىپپىننىڭ رادارىغا قارىتىپ ئوق ئاتتى. CNN ئامېرىكىنىڭ سىنلىق تېلېۋىزىيەسى مۇنداق خەۋەر قىلدى. شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئامېرىكىنىڭ قوغلىغۇچى پاراخوتىنىڭ مودېلىنى كۆردۇق. جۇڭگو ياۋروپا بازىرىنى پىلە قۇرتىدەك يەپ كەتتىمۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ھورمۇز بوغۇزىنىڭ قاراقچىسىغا ئايلاندى. ھېلىقى تەيۋەنلىك تېبىبەس. پىرېزىدېنت دونالد ترامپ ھاقارەت، لېكىن ئوغۇل بالىدەك چىققانلىقى ئۈچۈن دېگەن گەپتىڭ ھە، بۇ بىر خەتەر. تور بېتى، 7-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. جۇڭگو كومپارتىيەسى بۇرۇنلا بىلدىكى، تەيۋەن، ياپونىيە ئىككىسى بىر گەۋدە. ئوبزورچى ۋۇ جيالۇڭ پىرېزىدېنت نىكسوننىڭ جۇڭگونى زىيارەت قىلىش مەخپىي ئارخىۋىنى پاش قىلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۆڭلىدە سان بار، ھەممىنى بىلىدۇ دېگەن گەپ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت نىكسون دەۋرىدىن تارتىپ ھازىرغىچە پىرېزىدېنت دونالد ترامپقىچە بولغان ئارىلىقتا ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلەرنىڭ جۇڭگوغا نېمە دەۋاتقانلىقى، نېمە دېگەنلىكى ۋە نېمىنى سۈرۈشتە قىلىۋاتقانلىقى جۇڭگو كومپارتىيەسىگە ئايان دەيدۇ، ۋەتەنداش. كۆڭلىدە سان بار. ئۇنداقتا شى جىنپىڭ نېمىگە غالجىرلىشىدۇ؟ چىدىمايۋاتىدۇ. چىدىمىغاندىن كېيىن غالجىرلىشىدۇ. شى جىنچى مۇنداق دەيدۇ، تور بېتى. 7-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ مەغلۇپ بولدى. تەيۋەننى مىدىر-سىدىر قىلالمايدىغان بولدى. ئەبەدىي قامال قىلىندى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىدۇ. شاۋلىن مالىيەسى، 12 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 14-كۈنى. بۈگۈنكى خەۋەرلىرىمىز، ۋەتەندىشىم. جىددىيلىك دەرىجىسىگە قاراڭ. ئىزچىللىق دەرىجىسىگە قاراڭ. بىر قەدەم، بىر قەدەم، بىر قەدەمدىن كېلىۋاتىدۇ ۋەزىيەت، ۋەتەنداش. ئىزچىللىق دەرىجىسىگە قاراڭ. بۇنىڭ ئىچىدىكى بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر دەيلى، لاۋرېنسنىڭ خەۋىرىنى. خۇ چۈنخۇا 9-ئايدا ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ. شى جىنپىڭ كېلەلمەيدۇ. بۇ يەردە نېمە مەنە بار، ۋەتەنداش؟ شۇنىڭغا ئىشىنىمىزكەن، ئالقىشلايمىزكى، خۇ چۈنخۇا ۋاشىنگتوننى زىيارەت قىلغاندىن كېيىن، خۇ چۈنخۇا جۇڭگودا ئىككىنچى خۇ ياۋباڭغا ئايلىنىدۇ. بۇ بىزنىڭ پەرەز ئاساسىدىكى ھۆكۈم قىلىشىمىز، ۋەتەنداش. ئالدىمىزدىكى تەرەققىيات سىز بىزگە يېتىپ كەلگۈچە مۇشۇنداق ھۆكۈم قىلىمىز.